جیسا نو گئے سے دے بہرحال دھماکے خود کش حملے اوکھے ہیں تو جڑا بندہ اوکھا ہے وہ دعا ہی منگتا ہے جی اوکھے ہو تو دعا منگی اچھا اجازت ہے تے ہن ساڈی نہیں نپدی مولا رخ تو پردا جا سارا بیٹھا پنڈی پٹیاں رسول پور ہوں اس نو میں نہیں بھاونا تے دعا کریا تے ہن ساڈی نہیں نپدی مولا رخ تو پردا جا مالا روگ تو پر جاتا مولا مادیا جاگے جاگے مولا مادیا گالی مار کیا تھے آپ ذمہ دار مولا مادیا مولا مادیا مولا مادیا دو کھجیاں رلائے نا تے بات میں اچھا مولا مادیا مولا مادیا مولا مادیا بیٹھے ہو گل ٹھیک ہے اگا ہے ہی کوئی نہ بس اگا اللہ ہے کہ صدقے نہ جاواں حسین تو جڑا اروڑی تے کرم چکرے تے بس پاں بندے نمبر دے دین تے بندے تبصرے کرے دے ہیں تے ہن ساڈی نہیں نپدی مالا رخ تو پر ڈھاکا تے ہن ساڈی نہیں نپدی جتھے جتھے بیٹھے پر ڈھاکا تے ہن ساڈی نہیں جڑے بار میں دی تمہاری صبح شام مالا رخ تو پر ڈھاکا اس تو سونی دعا میرے کول کوئی نہیں جی بابا ہے میں چھوٹا جہا لا کے رہا چھوٹیاں گلیں چنگیاں بڑیاں وہ کر دیں جڑے ہولے آتے ہیں
50 ਸਾਲ ਤਾਂ ਪੜ੍ਹਿਆ ਹੈ ਨਾ, ਲੇਕਿਨ ਇਸ ਸ਼ੇਰ 'ਤੇ ਲੋਕਾਂ ਬੜੀਆਂ ਦੁਆਈਆਂ ਦਿੱਤੀਆਂ, ਕਿਉਂਕਿ ਹਾਲਾਤ ਦੇ ਮੁਤਾਬਿਕ ਸ਼ੇਰ ਹੈ, ਇਸ ਤਗਾਸਾ ਹੈ ਅਤੇ ਹਰ ਗੱਲ ਲਿਖੀਂਦੀ ਹੈ। ਲਿਖਦੇ ਕੌਣ ਹਨ? ਫਰਿਸ਼ਤੇ, ਪਟਵਾਰੀ ਨਹੀਂ ਲਿਖਦੇ, ਉਹ ਹੁਣ ਹੀ ਬੈਠੇ ਨੇ ਮੋਢੇ ਵਾਲੇ ਬੈਠੇ ਨੇ ਨਾ, ਕਿਉਂ ਜ਼ਾਕਰ ਸ਼ਾਹ ਬੈਠੇ ਹੁਣ ਹੀ ਬੈਠੇ ਅਤੇ ਲਿਖਦੇ ਬੈਠੇ। ਮੀਆਂ ਸ਼ਾਨ ਮੈਂ ਵੀ ਆਹਨਾ, ਲਿਖੋ ਫਰਿਸ਼ਤਿਓ, ਤੁਹਾਡਾ ਕੰਮ ਹੈ ਲਿਖਣਾ, ਲਿਖੋ ਉਹਨੇ ਜਿਵੇਂ ਜਿਵੇਂ ਕੋਈ ਬੈਠਾ ਹੈ, ਜਿਵੇਂ ਜਿਵੇਂ ਜਿਹੜਾ ਬਾਰਵੇਂ ਦੀ ਆਮਦ ਸੁਣ ਕੇ ਖੁਸ਼ ਬੈਠਾ ਖੁਸ਼ ਲਿਖੋ, ਅਤੇ ਜਿਹੜਾ ਬਾਰਵੇਂ ਦੀ ਆਮਦ ਸੁਣ ਕੇ ਘੋੜਾ ਬੈਠਾ ਘੋੜਾ ਲਿਖੋ। ਇਹ ਤਾਂ ਜਾਇਜ਼ ਗੱਲ ਹੈ, ਕਿਉਂ ਗਵਾਟੀਆਂ ਸ਼ੇਰ ਸੁਣਾਈ ਚਾ? ਅਰਧ ਪਿਆ ਕਰਦਾ ਮੌਲਾ ਜਲਦੀ ਆ, ਕਿਉਂ ਅਰਧ ਪਿਆ ਕਰਦਾ ਸਿਰੂ ਜ਼ੋਰ ਕਰਦੇ ਛੱਤ ਕਰ ਦੇ ਓ ਮਗਲ ਕੇ ਬਰਬ ਦੀ ਮਰ ਦੇ, ਸਿਰੂ ਜ਼ੋਰ ਕਰਦੇ ਛੱਤ ਕਰ ਦੇ ਓ ਮਗਲ ਕੇ ਬਰਬ ਦੀ ਮਰ ਦੇ, ਹੁਣ ਤਾਂ ਕੋਈ ਨਹੀਂ ਸਾਡਾ ਦਰਦੀ ਹਰ ਪਾਸੇ ਮੌਤ ਨਾਲ ਲੜਦੀ, ਹਰ ਪਾਸੇ ਮੌਤ ਨਾਲ ਲੜਦੀ ਹਾਂ ਕਾਮ ਪਿਖਾੜੇ ਕਰਦੀ।